نويح قعزو حقنيا زانتا صحفي صقا برهان قويتهم أنبابي دجن كسته رابعين مودعتان كفال اسكبره ليتن سلسته منقدتات زبالكين نعلالا كوليفة توكسكوا بأقر زبالكوها كاب قريخ تبقيسكا بترتا وي لكعوكا زفلطو تزيكونكو قنا مجمرتا ناب مقدونيا سربيا كوريشيا بوزنيا وزته النقرار رزقا يخنا بيتالتاتو ازي بأقر خوينو كبيدن مسدك آنستيو زي كيدنيو اتخال دما بتماثالي ناي اوروبا باسبورت حسكا بايربورت فتن اتسالساي دما بزتسنع فيزا ياخد فتن سب 50 فتن ازون كاب 3500 يورو كسب 5000 يورو يزخفل اتحكي زيو سب صغير يزي كون حبريت هذا بك بزغنا احواتي كخفل لي حتيته اي نخفلنينا تازد لخي اوروبا اتي خي اخي ابغي خيد كابي كنكفل اي نخدمينا سلازولني ገንዘብ ክረክብ አይቃልኩን ገዛ خراي بحنساب تخاريخ يا خدقمت نمغب زخون وزايتات አለካ እዚ ሁሉ ተደሚሩ ተስፋ ይዝቁል ዘካ مخالو سينيو نابز بلو يطفيني نتا ናይ ገዛ خراين مغبن ተማሂቶም እኳ ይሰዱልኝ ተነበሩ ካብ ግሪክ ንሙፃ ዓቅም ስለ ዝሓፀረኒ ናብዝ ብሎ ይጠፊኒ ተስፋ ይተጸንቂቁ ድማ ዓቅሊ ክፍትነኒ ጀሚሩ ኣብ ግሪክ ኢደይ ከብ ድማ ናይ ትምህርትን ስራሕን ዕድል የለን ከይፈትኩ ድማ ነዊሕ ተቀመጥኩ ግዜ ቆፂሩ ተስፋ ይተጸንቀቀ ካብ ወርሒ ናብ ወርሒ ብዘይ ፍረኽ ሰግር ጀመርኩ ካብ ኣሕዋተይ ተስፋ የለን ካብ ኩሉ ተስፋ የለን ተስፋ ንርእሳ ኸባይ ክትሃድም ጀሚራ ኩሉ ተጸንቂቁ ተስፋይ ኣላሽ ምስ በለየ ድማ ናብታ ሓደገኛ ዕለት ኣብ ህይወተይ ዝብልኩኻ 17 መስከረም 2019 ብዘይ ምርጫ ይደበኽ ዝብልኩ ናብታ ሓደገኛ ዕለት ደበኽ ዝብልኩ እዚ ዕለት ብፍጹም ኣብ ህይወተይ ትርሳዕ ዕለት ኣይኮነትን حجون زنزاح نبعتا في النوت نتعلت مذكرت نبعتي زقدمها أبز علت زلو مستير كفلت تهوخكم مستير زعلت بانقرني اتا زيادة استهنت قلان مفلات قلخت بلاني مس نبعتا تتبخوا بركز مستير زعلت كنقرك هاي بحكي تا نايوتي مود أتاي لزقلسا كرم زعلت مقلات ايقنا كرم يوزن نبرا في سامي قلخلو حراي فقاد هابكوا بزح سب غريخ انت اتيخا كابو زغصل منغدي اتسقل لغير يزوز اتسخف اغناوي يزلو مجمرتا غزا تخاريخا يخطمت مغبون አሉ እዚ ሁሉ ወጻይታት ቢሮ ኮይኑ በህጽረት ገንዘብ አዝይኻ ይኻትሳቀ ካላይ ከም ታብላ ዓሊ ገሊጸልካ ዘለኹ ናብ ዝተፈላለዩ ሃገራት ክትሰግር ኣስዩ ብዙሕ ገንዘብ ይዘድለካ እዚ ድማ ሓዋተይ ካብ ዓቅምናን ላዕሊ ብምባላይ ንኸፍልኒና ኢሎም ኣብየምንዮም عالم كم عف عنق صبيباتني نويح وان بزيكم نجر هبغريخ كوفيله كل نجر تريرني تحنت فتح زنفرتنا دما افغريخ ايد كما هبا نجي ادما خو على يدلخون سلمتاي كنا افغريخ ايد كختب زي مرتكي نسا عند خواغرات اوروبا وحبت زديكونات حرخرخ نزبلت النتبي مبري دلخلا يا غريخ ولو كأبال أوروبا وحبرت تكون أبتها قر إيد كانت يبكاز قبر لك ولا حتى حل فايل أنا لما خمتي أمتوز جلس بلك تماري ترابع عامت كوليج ما ينفعن كمرة أهار عز تلفن بعد ملء تسفين يرى هم عبولات هاجرات آتي تمرتي كغتسل ما حاوزتي بسحو طعمنا برايز من نيرة بقى جنها تزغون الأبراي حلفة 5 لوين ما حاوزتي نقران نيرة أنا دمازي نيرو حلمي جناها هيك أتر حلمي أبقى هاد 5 كير قبر ميروني أب غريخ إيد كانت يبكى ولا حد زقبر لك حلفا يلن بس مخنيات يبتها غير إيديك بزي مرزقو أمو نبتح مقالة تيلكي زي تقلت يعرون أصلا مودعتها نايت تاريخ كسمع تدالغو بغنزبي المسكارز نبرن تسفى كاب علتنا بعلتنا هاميخي أحواتي محقاز كم زابينا قديما نجيرك إذا كبرنا يمسكار لما كم معلتنا وسغيزو خير نيرو اتواغاز زوس خلو مخنيات نيرو قال لي إرتوان قلتي في متان كسلطم كاب تزغفل زنبر واغا أسايدو مغفلو እቶም ደላህሉ ድማ ኤርትራውያን ዝኸፍለሎም ሰባሉ ኢሎም ስለ ዝኣምኑ ነቲ ዋጋ ስቕ ኢሎም ይውስኹ ብዓብዪ ጠንቂ በዓልና ኢና ዝብል ካልእ ሕልና ዘይብሎም ደላልውን ኣለዉ ሰብ ወዲ ሰብ ምዃኑ ረሲዖም ናይ ሰብ ነገር ካብ ነብሰ ስግኦም ይህዲሞም ካብ መዓልትና መዓልቲ ዋጋ እናወስኹ ሰብ ዝብሳጩ በኣንጻሩ ስሙ ክጠቕሶ ዘይደለኹ መንእሰይ ኤርትራውሉ ንኹሉ ብማዕረ ዝሕግዝን ዝድግፍን እዚኦም ከምዚኦም ተስፋ እዮም ዝኾኑኻ ብዝኾነ
ኣቴንስ ገለ ነገር ክተርእየና እናበልኩስ ነዊሕ ፀንሐ ኣመወዳእታ ግና ፀገም ኣብ ርእሲ ፀገም ተደራሪቡ ተስፋ ምስ ኣቑረፀኒ ከይፈትኹ ናብታ ሰንካ ምዕለት ዕለት 17 መስከረም 2019 ዝኣትኹ እስከ ብዛዕባ እዛ ደጋጊም ክትጠቕስለይ ዘለካ ዕለት ተስፋ ሓቢልክ ንገርኒ ብወገነይ ህንጥዩነተይ ሰማይ ዓረገ ኩሉ ተፀንቂቑ ተስፋይ ምሳፈፈ ከይፈትኹ ምስ ሓደ ካሜሮናዊ ደላላይ ይላለ እዚ ደላላይ ንብርክት ዝበላ ደቂ ኣንስትዮ ነብሰን እናሓተተ ከም ዘስክረን ፅቡቅ ጌረ ዝፈልጥ ኣነ ድማ ከይፈትኹ ሓፂር ሓሳብ ብምሕሳብ ደላለኹ እንተው ሓደ ነብሰይ ከየቕረብኩ ሓባቢለ ክሰግረሉ ዝኽእል ዕድል ዘናድድ ነይረ እስ ግና ፈትየ ዝኣተኽዎ ከይመስለካ ገዛ ክራይን መግብን ክጠላቐም ዝጀመርኩ መስተ ዳርጋ ይሰቲ ነበርኩ ምስ ካሜራው ምስ ቀረብኩ ግን ሽሻ ክስሕብን መስተ ክሰትን ጀሚረ መግቢ ከም ድላይካይ ምክንያቱ ደሊሉ ዘምፅኦ ብዙሕ ገንዘብ ኣሎ ግና ንረብሓ ኢለ ዝኣተኽዎ ከይፈትኹ እግሩ ከይጀምር መወዳእታ ድማ እታ ዝምንያ ንምርካብ ከስክረና ሓተትኩ ንሱ ድማ ከምወትሩ ነብሰይን ቁርብ ገንዘብን ክኸፍል ሓትትኒ ክገርመካ ክሳብ ዛደቕ ምስ ወዲ ዝበሃል ቀሪበ ይፍለጥነይ ድንክል ነይረ ካብ ዝተስፋ ዘይብሉ ህይወት ክገላገል ብምባል ኣብ መዋጥራት ብህይወት ምህላው ያፅላኒ ኣብ መወዳእታ ግና ዓይነይ ዓሚተ ኣብ ሓደ መደምደምታ በፅሕኩ ሕማቕ ውሳኔ በቃ ንብዓታ ፀረር ኣበለት እስከ ብዘይ ስክፍታ ነገርኒ ውሽጣ ክፍትሽ ፈተንኩ በቃ ሓፂር ውሳኔ ወሲነ ገለ እንተሰለጠኒ ብምባል ኣብዛ ደጋጊም ዝጠቕሰልካ ዘለኹ ዕለት ማለት 17 መስከረም 2019 ድንግልናይ ካብ ፀበባይ እንተናግፈኒ ብምባል ከይፈትኹም ስሓት ቀንዛይ ንዑ ሓጎስ ክኸውን ከሎ ንዓይ ግን ፀገም ከም ዝኾነ ድሕር እዩ ተሰዊጡኒ ክሰድክ ስለ ዝበለኒ ቀልጢፉ ክሰደነ ተፀበየ እንትኾነ ንሱ ደጋጊሙ ዳእምሮ ወይ ስምዒት ይገብረኒ ነይሩ እምበር ክና በዝተዝሓልፈለይ ፅቡቕ ነይሩ እዚ ዓለት ዝጀመረቶ ጉድ ኣይተወድአን ዝኸፍ በዳኣ ቀፂሉ እምበር ዘየቋርፅ ንብዓት ፈነዋት ዝኸፍአ ማለት ክእብዳ ግዜ ጥፋኹ ሓደ መዓልቲ ኣብ ሓደ ባር ናይ ሓንቲ ኢትዮጵያዊት ይኸደልካ ምስቲ ካሜራናዊ ነይረ ምስቲ ኣዚዝና እናሰተና ከለና እታ ዋና ባር ናብ እዝነይ ቀሪባ ከምዝ ትብለኒ መስተ ተብዝሕ ኣለኺ ጥንቀቕ በሊ እዚ ምሳኺ ዘሎ ወዲ ኤችኣይቪ ኤድስ ኣሎ በለትኒ ድሕሪኡ እንታይ ኣጋጢሙ ክርዳእኒ ይከኣለን ዳርጋ 4 መዓልቲ ሃለዋተይ ኣይፈለጥኩን ንሰባት ሓቲተውን እቲ ሓቂ ኣረጋጊፀ ክግርመካ ክሳብ ሕጂ ኣይተመርመርኩን ግና ህይወተይ ብላሽ ጥፊኣ ከም ዘላ ነፍሰይ ይነግረኒ ኣሎ ብሕልሚ ተታሊለ ዝመፀኸዎ መወዳእታ ህይወተይ ለኪሙ ብሓሳብ ከም ዝብላዕ ገይርኒ ኣሎ ሰባት እንታይ ጥንቃቐ ክገብሩ ኣለዎምን ሓሲቦም ክወስኑ ከም ዘለዎምን ናተይ ዓብ ትምህርቲ እዩ ኤውሮጳ ጥራይ ከኣቱ ዝነበረ ሕልመይ ብላሽ ኮይኑ ሕትለይ ዘበላሸወ ካሜራናዊ ሓሳብ ቅድም ክፈለ ክብለኒ ጀሚሩ ንዓድለይ ምስተጋና ዝሽየሉ بزغنا بسمعت تدريخ موسان صعفين وزغين اتخي حسب كوز تبقسكو وقعزو سدت مودعتا وتسيتو زغين بكا تسجمركو وقعزو كساب حجم الزام أبي بكا سيتزازم وقعزو قينو كساب حجي أبتلتل علو تابع لتعصر شو عتا مقابيد قلت شان عصر تتشعتا نزفت سمكوها سحتت دما نعد ليها ببالاشها سمبراتي وهد كويناتن الله بمبال على زازمة الله تاجينا أبزي تزازم وقعزو زلا من اسي هيران تفت سما نزلوكم ريتو أب كومنت بمسفار كتقلسوا لي تسبيتيو صحفي سأقابلان قويتو أنبابي دجان كساتن